السلام عليكم. تذكرونا مو؟ اليوم راح اسوي شي مستحيل مستحيل، كنت افكر اسويه ولا مفكر راح اسويه ولا مفكر راح اسويه. هذا الشي شنو هو؟ صعب يعني انت صارلك 3 سنين مستمر بشي تحبه، هذا الشي تعوفه 3 سنين، لا سنة، يعني عمر بني آدم 3 سنين، وهذا الشي فرحك وسعدك وكل شي بالنسبة لك كان. هو برنامج اليوتيوب راح تركه خلاص خلص. هسه يجيني واحد يعني برفته ترجع، ما اعتقد. خذت قراري حتركه الشلع نهائيا، وراح ابقى مستمر بس بالتيك توك. ربما يجي ايام حتى التيك توك راح اطلع بهيك فيديو واقول التيك توك راح اعتزل، بس خلاص يوتيوب راح اعتزل. بالنسبة للفيديوهات وللقناة شنو موضوعها؟ اكو فيديوهات راح امسحها، خصوصا طاك انه يعني فيديوهاتي راح اشتاق لهن وراح اشتاق لليوتيوب اكيد، بس شي استمرت بيه او منصة بديت بيها وما توفقت. ووقت باليوتيوب ها وايد ناس عرفتني حيل، هواي ناس كلش عرفتني، وايد ناس حبتني، واتحدى واحد هسه بشات فيديوهاته وما ضحك، اتحدى واحد والله، اتحدى واحد يجيني يقول انا ما حبيت فيديوهاتك او ما ضحكت بيهن. ما توقعت يعني يجي يوم اقول احكي هذا الحكي، بس خلص هالمرة قفلت، بعد ما ارجع اليوتيوب ابد ابد ابد، خلص. يجوز حتى الامير راح امسحه، بس القناة تبقى عندي ومحافظ عليها، وما راح اعطيها لا، ما اعطيها لا شخص ولا راح اعطيها ولا راح اهديها. راح تبقى قناتي قناتي وفيديوهاتي وباسمي. حارت والله كلش. لا هي. ليش؟ نقطع اقطع. ف صعب علي والله، الا صعب. يعني انت هسه اذا تستمر تقعد ببيت يومين، هذا البيت تحتار شلون تطلع منه، تحتار. زين والله بديت باليوتيوب ما افكر بفلوس، الحمد لله والشكر فلوس وعندنا، والحمد لله والشكر فلوس. شريد هسه اقدر اجيب، شريد البال اقدر اجيب، ابوي شريد اما تجيبني، شريد عسى ما اروح ادم ما تجيبني اياها. بس انا بديت باليوتيوب لان هوايتي، والله هوايتي. صعب. صعب بس ما والله ما مفكر. طبعا اذا تشتاقوني تعالي تيك توك، فترة ما بعتمد على تنزل التيك توك. يلا حبايب قلبي، حبكم. كنا صغار في ربوع الدار، نرسم الأذكار ورد وياسمين، عازف الأوتار لا تزيد النار، في القلوب أسرار وأشواق وحنين. يوم كنا صغار في ربوع الدار، نرسم الأذكار.